عرض ٿيو ته محبت جو ملڪ ۾ ٿو ڏوران ٻجهي ڏس. واھ. محبت جو ملڪ ۾ ٿو ڏوران ٻجهي ڏس. پرين پرچي پاڻهئي ڀلا جي ريجهي ڪري رس ته صادق چوي سارو ڪري جڳ انهيء کي جس. ادا ڪلوفت ۾ آ ڪس يري محبت مري ئي ڪا نه ڪا. اسان جي استاد رهبر چيو ته والي هن سنڌ تي ڪا اهڙي وراڻ وري جو سکيا ڏٻرا پاڻ ۾ او ائين ڀاڪر وجهون ڀري هي قائم رهي قيامت تائين ير محبت ڪڏ نه مري او پنجل ٿيون نه پري جيسين جيئرا آهيون او هن جهان ۾. واه سائين واه. هي منهنجي سنڌ سهڻي سدا شاد هوندي، ولين جي دعائن سان آباد هوندي، ڄاڻو پڪ قيامت تائين آزاد هوندي، هن ڏيا جنهن بد نظر سان نهاريو، اها قوم سدائين برباد هوندي، مگر مان نه هوندس جي ديدار ڀٽي ته منهنجي مارن کي منهنجي ياد هوندي ير منهنجي سانگين کي منهنجي ياد هوندي. منهنجا سائين بيت عرض ڪيوسي محبت جي ڳالهه آهي اکين جي ڳالهه ۽ عشق جي ڳالهه پئي هلي عرض ڪيوسي ته وڃي ويهه عشق وارن وٽ. وڃي ويهه عشق وارن وٽ، ادا جن جو سدائين پرينء ڏي پنڌ، سوا صورت سڄڻ جي، نه ڦيرين ڪيڏانهن ڪنڌ، پيتل آهي انهن کي، ڪو محبت وارو منڌ، تو وٺ راهه تني جو رند، ته ٿيندئي ڀلايون ڀٽي چوي. پر وڃي ويهه عشق وارن وٽ، ادا جن جي رهبر سان رهاڻ، پوء نڪي الڪو اڳيون جو ۽ نه ڪڍن ڪنهن جي ڪاڻ. الا ان اولياء الله، آ پرور چيو پاڻ، اهي اڇو ڪندئي اندر کي، چاڙهي سچ سراڻ، پوء تون سالڪ ٿي سڄاڻ، ته وٺ تن جو در ديدار چوي. واه سائين واه. منهنجا سائين عرض ٿيو عشق جي ڳالهه ته جي پڇندين عشق دا مطلب. ته پهلي پڙھ قرآن سمجھ اهندي وچ ڪل مقصد هئي اهو الله دا فرمان سمجھ اي عشق the خاطر اي ڪائنات بڻي اهو عشق دا ئي احسان سمجھ عشق حسن دی رونق اهو احمد شاھ جنهن عشق نهين او نادان سمجھ جنهن عشق نهين او نادان سمجھ پر جي پڇندين عشق دا مطلب اهو عشق پڻ گهاڻي. واه. عشق سڻويندا احمد علي بادشاهيان او جڏهن عشق ڪريندئي ماڻي ڪيئي سسيان عشق رلايان اتي ڪيئي مومل راڻي هير رانجها تي ليلا مجنون نوري ناز نماڻي ول موکي ماري ڪيئي متاري اتي سورٺ حال ويڳاڻي قصا زليخا يوسف والا پڙهه ڪري ٿئي سياڻي او ديدار ڪيا پڇندين عشق جا خبران اهو عشق حسين سڃاڻي بس عشق حسين سڃاڻي. منهنجا سائين اڃا عرض ڪيوسين ته اهو عشق حسين سڃاڻي. ڪنهن ٻئي شاعر چيو ته ڪاف قاضيا کول ڪتاب ڏسا اوڏون وقت نماز ايڏون يار آ گئي اوڏون پيش امام آذان ڏتي گهنڊ کول ايڏون دلدار آ گئي هن هڪ ٻئي تون فرض عظيم ڏوهئين او ميري سوچ تون پاڻي تار آ گئي نوشاد نماز قضا پڙهسون اٿي ادب ڪرون سرڪار آ گئي اٿي ادب ڪرون سرڪار آ گئي. واه سائين واه. منهنجا سائين حمل فقير لغاري وري چوڻ لڳو احمد علي هائو. ته سهڻا سهڻي صورت تيڪون او ائين لائق نهين لڪاوڻ تي گهنڊ پاوڻ، ڏتي ئي رب ڏکاوڻ ڪيتي ناوت ڪاڻ ڇپاوڻ تي گهنڊ پاوڻ، ڪر ڪجهه خوف خدا دا ناحق اي سارا لوڪ سڪاوڻ تي گهنڊ پاوڻ، آکي حمل هٿ ڪيا آيوئي ير ميڏي دل رنجاوڻ تي گهنڊ پاوڻ، تي گهنڊ پاوڻ. واه سائين واه.